أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا. الله الله. يا الله. وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين. سبحان الله سبحان الله. أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا. الله. كان ذلك في الكتاب مسطورا. الله. صدق الله العظيم. सुभान अल्लाह, जज़ाकल्लाह जज़ाकल्लाह। तर्जुमा। ये नबी मुसलमानों का उनकी जान से ज़्यादा मालिक है और इसकी बीवियां इनकी माएँ हैं
और रिश्ते वाले अल्लाह की किताब में एक दूसरे से ज्यादा करीब हैं बनिस्बत और मुसलमानों और महाजिरों के, मगर ये कि तुम अपने दोस्तों पर कोई एहसान करो, ये किताब में लिखा है।